المتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وأحبائه وعلماء أمته وصلحاء ملته. وفقراء طريقته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عربي عرشن مٿي ويو مهمان رب جو ٿيو، ائين ڪونه ڪو ٻيو ويو، بلغ العلا بڪماله. دل جي دعا منظور ٿي، دنيا ته ظلمت دور ٿي، ويو ملڪ سارو نور ٿي، ڪشف الدجيٰ بجماله. تعريف سهڻي جي بي بيان، ڪهڙو ڪندي عاجز. ادريس جي سڀ کي سدا دست بسته التجا. مومن پڙهو صبح شام صلو عليه وآله. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حمد ۽ ثنا کان بعد لائق صد عزت و احترام مير محفل و صدر جلسه حضرت علامه و مولانا فاضل جليل عالم نبيل برادر ۾ محترم قبلا سائين مولوي غلام اڪبر طاهري دامت برڪاتهم العاليه ۽ منهنجا پيارا مسلمان ڀائرو عزيزو دوستو، الله رب العالمين جي پاڪ مقدس ڪلام مان چند معروضات، چند ڪلمات اوهان جي خدمت عاليه ۾ تلاوت ڪيا آهن، جن جي روشنيء ۾ چند محبت واريون ڳالهيون اوهان پيارن مسلمان ڀائرن جي خدمت ۾ عرض ڪرڻ جو ارادو آهي. الله تعالي جي بارگاھ ۾ دعا آهي، رب العالمين مون ناچيز ادنيٰ حقير کي تلاوت ڪيل آيت مبارڪه جو ترجمو ۽ انهيء سان متعلق چند ڳالهيون اوهان تائين پهچائڻ جي رب العالمين مون کي همت ۽ توفيق نصيب فرمائي. ۽ ٻڌي ۽ سمجهي ڪري الله رب العالمين توهان ۽ اسان سڀن کي ان جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. پيارا دوستو، جيئن ته اوهان کي معلوم آ، اڄوڪو هي عاليشان پروگرام توهان ۽ اسان جي انتهائي قابل قدر مهربان دوست ڀاء جناب عبدالغفور صاحب ۽ ان جي معاونين جي طرفان حضرت نبي پاڪ صاحب لولاڪ صلي الله عليه وسلم جي معراج شريف جي سلسلي ۾ منعقد ڪيو ويو آهي. الله تعالي جي بارگاھ ۾ دعا آهي ته الله رب العالمين اسان جي دوست مهربان جناب عبدالغفور صاحب جي هيء عقيدت ۽ محبت پنهنجي بارگاھ ۾ قبول ۽ منظور فرمائي. الله تعالي سندس گهر بار ۾ روزگار ۾ برڪتون ۽ رحمتون نصيب فرمائي ۽ اڄوڪي هن پروگرام جي برڪت سان الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات جناب عبدالغفور صاحب جا والدين، انهي جي اهليه ۽ انهي جا ٻيا عزيز و اقربا جيڪي وفات ڪري ويا آهن انهن جي بي حساب مغفرت ۽ بخشش فرمائي. الله تعالي توهان ۽ اسان سڀني جي حاضري پنهنجي بارگاھ ۾ قبول ۽ منظور فرمائي. دوستو! منهنجي محبوب مديني واري مير صلي الله عليه وسلم جو معراج شريف. الله تبارڪ و تعالي تنهنجي منهنجي محبوب مديني واري مير صلي الله عليه وسلم کي مٿي مبارڪ جي وارن مبارڪن کان وٺي پيرن مبارڪن جي ترين تائين سراپا معجزو ئي معجزو بنائي دنيا تي موڪليو آهي. قرآن ڪريم ۾ الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو يا ايها الناس قد جاءکم برهان من ربکم وانزلنا اليکم نورا مبينا. الله تعالي جي ذات بابرڪات فرمايو انسانو بيشڪ آيو توهان وٽ مان رب العالمين جي طرفان دليل آهي دليل. وانزلنا اليڪم نورا مبينا ۽ ان دليل سان گڏ مان رب العالمين جي ذات بابرڪات اوهان ڏانهن هڪ روشن نور کي نازل ڪيو آهي. هن آيت مبارڪه ۾ الله تعالي جي ذات بابرڪات تنهنجي منهنجي پياري محبوب ڪريم کي برهان سڏيو آ. ڪن عالمن لکيو آ ته برهان کان مراد دليل آ. منهنجا پيارا دوستو بزرگو دليل ڇا جو هوندو آ؟ دليل دعويٰ جي لا هوندو آ. جيترو دليل مضبوط هوندو آ اوتري دعويٰ مضبوط چورائيندي آ. پر جيڪڏهن دليل ڪمزور ٿي پوندو آ ته دعويٰ به ڪوڙي بڻجي پوندي آهي. منهنجا دوستو هتي دعويٰ ڪهڙي آ؟ هتي دعويٰ آهي لا اله الا الله. اها دعويٰ آهي الله جي نبي حضرت آدم علي نبينا و عليه الصلوة والسلام تائين جيڪي به نبي هن ڪائنات ۾ آيا منهنجا دوستو دعويٰ اها ڪندا رهيا ته الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات اڪيلو آ وحده لا شريڪ آ ان رب العالمين سان ڪير ذات ۾ صفات ۾ گڏ ناهي اڪيلو اهو رب آ. جڏهن انهن نبين پنهنجي قوم جي سامهون اها دعويٰ پيش ڪئي آ ته اها قوم سوال ڪندي هئي اي الله جا نبيو! اوهان جنهن رب ڪريم جي توحيد جو اسان کي درس ڏنو آ ان رب العالمين جي رب هئڻ جو دليل ڪهڙو آ؟ ان جو ثبوت ڪهڙو آهي؟ اهي الله جا نبي چوندا ها، ثبوت اسان ڪونه ٿا پيش ڪريون، اسان کي جيڪو الله تعالي حڪم ڏنو آ، اسان ان حڪم جي تعميل ڪري رهيا آهيون. ليڪن منهنجا پيارا دوستو بزرگو، پوء جڏهن تنهنجي منهنجي حبيب نبين جي سردار صلي الله عليه وسلم جي واري آئي، الله تعالي جي ذات بابرڪات فرمايو، يا ايها الناس قد جاءکم برهان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ الله تعالي جي ذات بابرڪات فرمايو، اي انسانو! اوهان منهنجي نبين کان جنهن دعويٰ جو دليل پئي طلب ڪيو، ان دعويٰ جو دليل منهنجو محبوب محمد ڪريم آهي. مون کي سائين غلام اڪبر چيو ته سائين اڍائي گهنٽا تقرير ڪرڻي آهي، پر توهان جو جذبو ڏسي آئون سمجهان پيو اڌ ڪلاڪ کان به تقرير مٿي مشڪل هلي. ابا! ڀٽائي سائين چوندو آ ته اتي عطر کول جتي خريدار خوشبو جا. اجايو مه رول عطر اڳيان اڻ ڄاڻ جي. ٻڌاڻ جي لاء هي سينو ڀريل آ. سڄي رات ويٺا هوندا انشاء الله جيڪو استادن مرشدن کان خزانو مليو آ ان ۾ ڪمي ڪانه ايندي. پر چوندا ته شان اتي ٻڌائجي جتي ٻڌڻ وارو به هجي نه. اڌ تقرير مان ڪندس، اڌ توهان کي ڪرڻي پوندي. ڪم سي ڪم جيڪا ڳالهه سمجهه ۾ اچي ته دل کولي ڇا چوندو؟ سبحان الله. تان ته مون کي خبر پئي ته آئون زندان ۾ پيو واعظ ڪريان، ڪنهن مقام ۾ تقرير ڪونه پيو ڪريان. دوستو! برهان جي معنيٰ دليل آ ۽ ٻين عالمن فرمايو ته برهان جي معنيٰ معجزو آ. منهنجا پيارا دوستو بزرگو! جيڪڏهن برهان جي معنيٰ دليل ڪبي ته به منهنجي محبوب مديني واري مير جي مٿان صادق ايندي. سچي ايندي، ڇو ته رب العالمين جي ذات بابرڪات جو دليل منهنجو محبوب محمد آ، پوء الله تعالي جي ذات بابرڪات جا ٻيا نبي سڳورا آيا، انهن کان قوم هي به سوال ڪيو، اي الله جا نبيو! اوهان جنهن رب جي دعويٰ جو توحيد جو حڪم درس ٿا ڏيو، ان رب جو اوهان ديدار ڪيو آهي، اوهان ان رب کي ڏٺو آ، اوهان ان رب جي زيارت به ڪئي آهي يا نه؟ ته اهي نبي چوندا ها ته اسان کي ته ڇا پر ڪنهن کي طاقت ناهي جو الله تبارڪ و تعالي جو ديدار ڪري سگهي، پر جڏهن تنهنجي منهنجي حبيب ڪريم جي واري آئي، الله تعالي جي ذات بابرڪات پنهنجي محبوب کي لا مقال تي گهرائي پنهنجو ديدار ڪرايو ۽ رب ڪريم فرمايو منهنجا محبوب وڃي دنيا ۾ نبوت جو تو حبيب اعلان ڪيو آهي هاڻي جيڪو توکان پڇي تو پنهنجو رب ڏٺو آهي يا نه ته منهنجا محبوب تون اهو ئي جواب ڏج رأيت ربي عز وجل في احسن صورت اي پڇڻ وارو مان جنهن رب جي توحيد جو درس ڏيندو آهيان مان مديني واري مير ان رب جو ديدار ڪيو آهي. ۽ ٻين عالمن فرمايو ته برهان جي معنيٰ معجزو. جيڪڏهن ان برهان جي معنيٰ معجزو ڪبي ته به منهنجي رسول الله تي سچي. ڇو؟ حبيبن ڪريمن جا وار مبارڪ معجزو. اوهين سوچيندا ته وارن جو ڪهڙو ٿو معجزو ٿي سگهي. منهنجا پيارا دوستو بزرگو علماء موجود آهن. امام شافعي جي مسلڪ ۽ مذهب ۾ هي انسان جي جسم جو جيڪو وار آ، چاهي مٿي جو هجي، ڏاڙهيء جو هجي يا جسم جي ڪنهن حصي جو هجي، جيسين اهو وار انساني جسم سان منسلڪ آ، جسم سان لڳل آ، تيسين پاڪ آ، پر جيڪڏهن اهو وار جسم کان جدا ٿي وڃي، اهو وار پليت آ، اهو وار کيسي ۾ رکي ڪري نماز نٿي پڙهي سگهجي، امام شافعي جي مذهب ۾، پر قربان وڃان منهنجي حبيب پاڪ جي وارن مبارڪن تان، منهنجي مديني واري مير جي زلفن مبارڪتن تان، جيڪي الله تعالي جي ذات بابرڪات اهڙي ته طهارت نصيب فرمائي آ جو حديث پاڪ ۾ ايندو آ منهنجا مديني وارا مير صلي الله عليه وسلم روزانو فجر جي نماز پڙهڻ کان بعد ۾ الله جو حبيب مسجد نبوي جي صحن ۾ ويهي پنهنجو رخ انور اصحابن ڏانهن ڪري مديني وارا فرمائيندا ها غلامو اڄ جنهن کي مسئلو پڇڻو هجي مون کان پڇي، جنهن کي خواب جي تعبير پڇڻي هجي ته مون کان پڇي، مان محمد ان کي خواب جو تعبير ٻڌايان. محبوبن جي عادت. پوء پاڻ ڪريمن فرمايو، جيڪو فجر جي نماز پڙهي، پنهنجي جڳهه تي ويهي الله جو ذڪر ڪري، قرآن پڙهي، تسبيح پڙهي، تحميد ڪري، تهليل پڙهي، سج اڀري مٿي اچي، جيڪو ٻه رڪعتون نفل پڙهي پنهنجي گهر روانو ٿيندو، الله تبارڪ و تعاليٰ ان کي مقبول عمري جو ثواب عطا فرمائيندو. تقريبن 15 20 منٽ جو وقت هوندو. ويهي ڪري اتي الله جو ذڪر ڪري يا دين جي تبليغ ڪري يا درس قرآن ڪري يا درس حديث هجي يا منهنجي محبوب جي شريعت جا مسائل هجي. سج اڀري مٿي اچي ۽ ٻه رڪعتون نفل پڙهي منهنجو مديني جو سائين ٿو فرمائي الله پاڪ ان کي مقبول عمري جو ثواب ڏيندو. پيارا مسلمان ڀائرو الله جو حبيب ائين فرمائيندا ها هڪڙو اهڙو ڏهاڙو آيو آ هڪڙو اصحابي رسول صلي الله عليه وسلم منهنجي حبيب ڪريم جي بارگاھ ۾ آيو آ عرض ڪئي يا رسول الله يا حبيب الله مان رات کان ڏاڍو پريشان آهيان، حبيب ننڊ ڪانه آئي آ، خواب به ناهي، حقيقت سمجهه ۾ نٿي اچي، منهنجي محبوب فرمايو پريشاني ڇا جي آ؟ عرض ڪئي يا رسول الله يا حبيب الله، رات جيئن مان سومهڻي نماز پڙهي، عشاء جي نماز پڙهي گهر ويو آهيان، منهنجي گهر ۾ اهڙي ته روشني آ، اهڙي ته روشني آهي، ڄڻ چوڏهينء جو چنڊ منهنجي گهر ۾ لهي آيو آهي. حبيب روشني ته پنهنجي جاء، پر خوشبوء جي به اهڙي مهڪ آهي، اهڙي ته خوشبوء جي هٻڪار آ، ڄڻ منهنجي گهر اندر ڪو جنت جو در کلي ويو آهي. محبوب! هاڻي سوچان پيو ته هيء خوشبو ڇا جي آ؟ هيء روشني ڇا جي آ؟ منهنجا حبيب پاڪ صلي الله عليه وسلم مون کي اوهان ٻڌايو هيء روشني ڪٿان آئي آ؟ هيء خوشبو ڪٿان آئي آ؟ منهنجي حبيب پاڪ فرمايو منهنجا غلام تو پنهنجي گهر ۾ ڪا نئين شيء ته ڪانه آندي آ؟ اصحاب رسول صلي الله عليه وسلم ڏاڍو غور فڪر ڪيو آ، عرض ڪئي يا رسول الله يا حبيب الله اهڙي ٻي ڪا نئين شيء ناهي پر محبوب هڪڙي نئين شيء منهنجي گهر ۾ آئي آ، منهنجي حبيب فرمايو اها ڪهڙي؟ عرض ڪئي يا رسول الله يا حبيب الله ڪلهه ظهر جي نماز تي اوهان وضو فرمايو هو، وضو ڪرڻ کان بعد ۾ مديني وارا مير اوهان پنهنجي ڏاڙهي مبارڪه کي ڪنگي ڏني هئي، ڦڻي ڏني هئي، ان جي ڪري اوهان جو هڪڙو وار مبارڪ تشريف فرما ٿيو هو، ڏاڙهي مبارڪه کان جدا ٿيو هو، اهو وار مبارڪ کڻي اوهان مون کي عنايت فرمايو، پوء منهنجا محبوب اهو تنهنجو وار مبارڪ مان انتهائي ادب، تعظيم ۽ تڪريم سان ان کي جيئن قرآن پاڪ کي ڪپڙن ۾ ويڙهي رکبو آهي ايئن اوهان جو وار مبارڪ ويڙهي ڪري مان پنهنجي گهر جي زينت بنائي آهي. منهنجي حبيب پاڪ فرمايو منهنجا غلام پوء توکي پريشان ٿيڻ جي ضرورت ناهي هاڻي مان مصطفيٰ توکي ٻڌايان ٿو تنهنجي گهر ۾ اها روشني ڇا جي آ اها خوشبو ڇا جي آ؟ عرض ڪئي يا رسول الله يا حبيب الله ٻڌاء منهنجي حبيب فرمايو تنهنجي گهر ۾ تنهنجي پياري محبوب نبين جي سردار صلي الله عليه وسلم جو وار مبارڪ آيو آهي اهي الله جا رحمت وارا ملائڪ ها جيڪي تنهنجي گهر ۾ نازل ٿيا ها اهي مان مصطفيٰ ڪريم جي وار مبارڪ جي زيارت ڪرڻ آيا ها. الله اڪبر يا رسول الله زنده باد. دوستو! منهنجي محبوب فرمايو ته اي الله جا ملائڪ ها جيڪي مان مصطفيٰ ڪريم جي وار مبارڪ جي زيارت ڪرڻ آيا. منهنجي محبوب جا وار مبارڪ جسم مبارڪ کان جيڪر جدا ٿين ته به اهڙا پاڪ آهن جو الله جا ملائڪ ان جي زيارت جي لاء اچن. اسلام جو عاليشان جرنيل آ. منهنجا پيارا دوستو بزرگو حضرت خالد بن وليد هن جو نالو آ. اهڙو ته منهنجا پيارا مسلمانو همت وارو آ، اهڙو ته اسلام جو عظيم جنگجو آ جو اڄ به انگريز ان جو نالي کان ڊڄي پوندا آهن، جنهن جو نالو حضرت سيدنا خالد بن وليد آ، جنهن جي لاء منهنجي محبوب ڪريم فرمايو الخالد سيف من سيوف الله، الله جي حبيب فرمايو ته منهنجو خالد بن وليد الله پاڪ جي تلوارن مان هڪڙي تلوار آهي. حضرت خالد بن وليد جو رڪارڊ آ، جنهن به جنگ ۾ ويو اها جنگ فتح ٿي. ڪڏهن به شڪست نه ملي. هڪڙي منهنجا پيارا دوستو بزرگو اهڙي به جنگ آ جنهن جنگ ۾ حضرت خالد بن وليد ڪافرن سان مقابلو ڪري رهيو آ. ڪافر سائين کي چارو طرف ڦري آيا. جنگ هلي رهي آ. اچانڪ حضرت خالد بن وليد جي گهوڙي جهمپ کاڌو آ. جيئن جو گهوڙي جهمپ کاڌو آ، حضرت خالد بن وليد جي مٿي مبارڪ ۾ ٽوپي پاتل آ. اها ٽوپي وڃي زمين تي ڪري آ. جيئن جو ٽوپي زمين تي ڪري آ، حضرت خالد بن وليد پنهنجي گهوڙي تان لٿو آ، تلوار نيام ۾ وڌي آ، ان ڪافرن جي گهوڙن جي قدمن ۾ حضرت خالد بن وليد ڊوڙي رهيو آهي، پٺيان ساٿين سڏ ڪيا، خالد بن وليد! هي تون ڇا پيو ڪرين، دشمن تيار بيٺو آهي، تلوار تو نيام ۾ وجهي ڇڏي آ، او خالد پنهنجي جان جي پرواهه ڪر. حضرت خالد بن وليد فرمان لڳا، ادا مانجي ٽوپي ڪري پئي آ، اها ٽوپي مان تلاش ڪري رهيو آهيان. ساٿين چيو، خالد توکي کوڙ ٽوپيون وٺي ڏينداسين، تون پنهنجي جان جي پرواهه ڪر. پر حضرت خالد بن وليد ڪنهن جي ڪانه ٻڌي آ، تلاش ڪندو رهيو آ. اچانڪ سائين کي ٽوپي مبارڪ ملي آ. اها ٽوپي مٿي ۾ پائي ڪري وري پنهنجي تلوار ڪڍي سائين جو ڪافرن تي حملو ڪيو آ. ڪافر نيست و نابود ٿي ويا. الله تعالي جي ذات بابرڪات مسلمانن کي فتح ڏني آهي. ٽوپي پائي سائين جو اهڙو خونخوار حملو ڪيو جو ڪئين سو ڪافر ماري ۽ ڪئين ڀڄي ويا جنگ اسلام جي کاتي اچي وئي فتح ٿي اصحابي ويٺا ها چوڻ لڳا خالد پر توکي ڇا ٿي ويو هي جنگ هلندل ۾ گهوڙي تان لهي پئين. دشمن مٿان بيٺا ها، چارو طرف دشمنن گهيرو هو. تو جان جي پرواهه ڪانه ڪئي. فرمان لڳا، توهان جي ٽوپي ڪري وئي. خالد، هيء تنهنجي ٽوپي آ، سادي آ، نه هيرا لڳل نه موتي لڳل، ڇا هن ۾ جي ڪهڙي خصوصيت آ؟ پاڻ فرمان لڳا، جيڪڏهن پوري دنيا جون ٽوپيون جمع ڪجن ته به منهنجي ٽوپي جو شان مٿي. او پيارا خالد! ان ٽوپيء جي خصوصيت ڇاهي؟ پاڻ فرمان لڳا، ساٿيو! اوهان کي ياد آهي يا نه؟ اهو ڏينهن ياد ڪريو، جڏهن مديني واري مير پنهنجا زلف مبارڪ بنرايا ها. حبيب الڪريم پنهنجا وار مبارڪ ڪٽايا ها، پوء محبوب حڪم فرمايو، رسول الله صلي الله عليه وسلم جي انهن زلفن مبارڪن کي جمع ڪيو ويو هو، انهن وارن مبارڪن کي جمع ڪيو ويو هو، جڏهن وار مبارڪ جمع ٿيا، الله جا حبيب فارغ ٿي ڪري اهي وار مبارڪ مديني واري مير پاڻ ۾ تقسيم ڪيا ها، اوهان مان به ڪن کي مليا هوندا، ڪنهن کي هڪ وار مليو، ڪنهن کي ٻه وار مبارڪ منهنجي حبيب ڏنا، ڪنهن کي ٽي وار مليا. ان مديني واري مير ان ڏهاڙي مان خالد بن وليد کي به هڪڙو پنهنجو وار مبارڪ عطا فرمايو هو. اوهان انهن وارن کي. گهر جي زينت بنائي آ، ڪنهن گهر ۾ رکيو، ڪنهن پرس ۾ رکيو، پر مان خالد بن وليد منهنجي پاڪ نبي صلي الله عليه وسلم جي ان وار مبارڪ کي هن ٽوپيء اندر بند ڪرائي پنهنجي مٿي جو تاج بنايو آهي. الله پاڪ جو ڪرم آ، هيء ٽوپي پائي ڪري مان جنهن به جنگ ۾ ويندو آهيان، الله تعالي جي ذات بابرڪات مون کي فتح نصيب ڪندو آهي. اهو خالد جو ڪمال ناهي، منهنجي مصطفيٰ ڪريم جي وار مبارڪ جو ڪمال آهي. اهو منهنجو ڪمال ناهي، منهنجي مصطفيٰ جي وارن جو ڪمال آ. منهنجي محبوب جا وار مبارڪ اهي جو الله جو محبوب جو هي منهنجا دوستو پنهنجا زلف مبارڪ ٺاهي ته الله جو قرآن نازل ٿئي. عاشق چوندو وا ياسين چئي والليل چئي والضحيٰ چهرو چمان. ياسين چئي والليل چئي والضحيٰ چهرو چمان. سهڻل سندو سر تاج چئي سهڻل سندو سر تاج چئي بدر دجيٰ چهرو چمان. ياسين چئي والليل چئي والضحيٰ چهرو چمان. تنهنجي چهري پاڪ جا تنهنجي چهري جا قسم مولا کنيا قرآن ۾. تنهنجي چهري جا قسم مولا کنيا قرآن ۾. سج چوايا چنڊ چوان سج چوايا چنڊ چوايا مهل کا چهرو چوان. ياسين چئي والليل چئي والضحيٰ چهرو چوان. جت سڙيو جبريل پي ات واقفن جا پي وئي. جت سڙيو جبريل پي ات واقفن جا پي وئي. احد چئي احمد چوان احد چئي احمد چوان يا مصطفيٰ چهرو چوان. ياسين چئي والليل چئي والضحيٰ چهرو چوان. منهنجي مصطفيٰ جو پنهنجا وار مبارڪ سينگاري الله جو قرآن نازل ٿيو. او منهنجا پيارا دوستو بزرگو، مان عرض پي ڪيو نبي پاڪ جا وار مبارڪ معجزو، الله جي حبيب پاڪ جون اکيون مبارڪ معجزو. اوهان سوچيندا اکين جو معجزو ڪهڙو آ؟ منهنجا پيارا دوستو بزرگو، منهنجي مديني واري مير جي پاڪ گهر واري حضرت سيده طيبه طاهره عفيف ڪائنات مريم اسلام اما عائشه صديقه فرمائيندي آ ته منهنجي مصطفيٰ ڪريم جي اکين جو معجزو اهو آ، جهڙو الله جا محبوب اڳيان ڏسندا ها اهڙو ئي پٺيان ڏسندا ها. توهان جيڪڏهن هيڏي مان ڏي نهاري رهيا آهيو، اوهان کي خبر ناهي ته پٺيان ڪير ويٺو آهي. مان توهان ڏي ڏسان پيو ته مان کي خبر ناهي ته پٺيان ڇا آهي. پر مديني جو مير الله اڪبر اصحابن کي نماز پڙهائيندا مسجد نبوي ۾. الله پاڪ توکي مونکي مسجد نبوي جون نمازون نصيب فرمائي. عاشق چوندو آ هل ته هيئڙا هل هلون، هل ته هيئڙا هل هلون، هل ديس دلبر جو ڏسون. هل ته هيئڙا هل هلون، هل ته هيئڙا هل هلون، هل ديس دلبر جو ڏسون. مڪو مدينو ملڪ مينا، مڪو مدينو ملڪ مينا، مير منور جو ڏسون. هل ته هيئڙا هل ان پاڪ شان واري مسجد ۾ جڏهن نماز پڙهائيندا ها، اصحاب سڳورا منهنجي مديني واري جي پٺيان نماز پڙهندا ها. هڪ مرتبه منهنجي محبوب پنهنجي غلامن کي فرمايو، اي منهنجا پيارا غلامو! جڏهن توهان مان مصطفيٰ جي پٺيان نماز پڙهندا آهيو ته صفن ۾ خال نه ڪندا ڪريو، صفن کي سيڌو بنائيندا ڪريو. ڪڏهن اهو نه سمجهجو ته مان مصطفيٰ مصلي تي بيٺو آهيان، مون کي پٺيان جي خبر ناهي. منهنجي حبيب فرمايو، والله لا يخفيٰ علي رڪوعڪم ولا سجودڪم. منهنجي مديني واري مير فرمايو، اي منهنجا پيارا غلامو! مان مصطفيٰ بيٺو ته اڳيان مصلي تي هوندو آهيان، پر مان کي الله جي عزت جو قسم آ، مان توهان جو رڪوع به ڏسندو آهيان ته اوهان جو سجدو به ڏسندو آهيان. مان حبيب اوهان جو رڪوع به ڏسندو آهيان، اوهان جو سجدو به ڏسندو آهيان. توهان اسان روشني ۾ ڏسندا آهيون، انڌيري ۾ ڪا شيء نظر ڪونه ايندي آهي. پر اما عائشه صديقه فرمائيندي آهي ته رسول الله صلي الله عليه وسلم جهڙي طرح ڏينهن جي روشني ۾ ڏسندا ها، اهڙي طرح آمنه جو لال رات جي انڌيري ۾ به ڏسندا ها. رات جي انڌيري ۾ به ڏسندا ها. او منهنجا پيارا مسلمان ڀائرو! منهنجي محبوب ڪريم جون اکيون معجزو، منهنجي مصطفيٰ ڪريم جي لعاب دهن معجزو، وات مبارڪ جو پاڻي معجزو، صديق اڪبر کي ڏنگ لڳي، منهنجي حبيب جي لعاب دهن لڳي، صديق جو درد ختم ٿي وڃي، مرض ختم ٿي وڃي، ابوبڪر صديق جو پير مبارڪ ڪائنات لا شفا بڻجي وڃي. غار ثور ۾ صديق کي نانگ ڏنگيو. پوء محبوبن پنهنجي لعاب دهن صديق اڪبر جي زخم تي لڳايو. پوء صديق جا ته درد ختم ٿي ويا، مرض ختم ٿي ويا، پر ان ڏينهن کان بعد مڪي ۽ مديني ۽ انهن جي مضافات ۾ جنهن به ماڻهو کي نانگ کائيندو، بڇون کائيندو هو، اهي حڪيم طبيب ڏانهن ڪانه ويندا هئا، صديق اڪبر جي در ايندا هئا. پوء ابوبڪر صديق ڇا ڪندو هو؟ پاڻ دم ڪونه وجهندا، ڦيڻا ڪونه وجهندا ها، پليتا ڪونه ڏيندا ها. پاڻ ڇا ڪندا، اهو پنهنجو پير مبارڪ جنهن تي منهنجي مديني واري مير پنهنجي لعاب دهن پنهنجي وات مبارڪ جو پاڻي لڳايو هو، اهو پير لڳائيندا ها ته آيل مريض جو درد به ختم ٿي ويندو هو ته مرض به ختم ٿي ويندو هو. منهنجي مصطفيٰ ڪريم جا هٿ مبارڪ معجزو. منهنجا پيارا دوستو بزرگو هٿن جو معجزو ڇاهي؟ الله جي محبوب ڪريم جا هٿ مبارڪ صلح حديبيه ۾ اصحابن کان منهنجو مديني وارو مير جو بيعت وٺي اصحابن منهنجي حبيب جي هٿ مبارڪ تي جڏهن هٿ رکيو وا ته منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم جي هٿ مبارڪ کي الله تعالي جي ذات بابرڪات فرمايو منهنجا محبوب ان اصحابن جي اصحابن جيڪا بيعت ڪئي آ بظاهر منهنجا محبوب تنهنجو هٿ آ پر حقيقت ۾ اهو هٿ مان رب العالمين جو آهي. يد الله فوق ايديهم منهنجا مصطفيٰ هيٺان تنهنجو هٿ آ وچ ۾ تنهنجي اصحابن جا هٿ ها انهن جي مٿان مان رب العالمين جو هٿ آ. او منهنجا پيارا دوستو بزرگو اهو اهو هٿ مبارڪ آ جو منهنجو حبيب هجرت واري رات جڏهن مڪي پاڪ مان هجرت جو ارادو ڪري نڪري ڪافر منهنجي حبيب ڪريم جي ناڪابندي ڪري بيهن مڪي جي هر گهٽيء ۾ هر گليء ۾ تلوار سان ٻه ٽي ماڻهو بيهاريا وڃن نڪرڻ جو. رستو نه ملي. الله جي حبيب دعا گهري، منهنجا مولا هنن مان مان ڪيئن نڪران؟ الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا مصطفيٰ مٺ مٽيء جي کڻي، مٺ واريء جي کڻي انهن ڪافرن جي طرف حبيب اڇلائڻ تنهنجو ڪم آ، انهن کي انڌو ڪري تو مصطفيٰ کي گذارڻ مان رب العالمين جو ڪم آهي. منهنجو محبوب جي مٺ مٽي جي ڀري هي ڪافر نه اڇلائي ته الله جو قرآن پيو نازل ٿئي، وما رميت اذ رميت ولڪن الله رميٰ. اي منهنجا پيارا محبوب، جنهن وقت ۾ اها تو مٽي مبارڪ پنهنجي نازنين هٿن مان اڇلائي هئي، منهنجا حبيب، بظاهر اهي هٿ تنهنجا ها، پر اڇلائڻ وارو مان رب العالمين هيس. دوستو! جي منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جا معجزا بيان ڪجن ته پوري زندگي گذري ويندي منهنجي رسول الله جا معجزا بيان ڪونه ٿيندا. مان پنهنجي موضوع تي اچان. متان زباني محمد رفيق چئي ته سائين آيو هو پر موضوع ته بيان ڪونه ڪئي. دوستو! منهنجي محبوب جا مٿي مبارڪ کان وٺي وارن مبارڪن تائين منهنجي حبيب پاڪ جي ذات بابرڪات معجزو آ. تڏهن ڪنهن عاشق فرمايو آ ته لکين معجزا پيو ڏيکاري محمد، گهڙيء پل ۾ رب سان ملائي محمد، گهڙيء پل ۾ رب سان ملائي محمد. گهڙي پل ۾ لکين معجزا ڏيکاري، گهڙي پل ۾ رب سان ملائي. هلندڙ جنگ ۾ ڪافر آيو آ، منهنجي محبوب ڪريم کي ڏٺئين آ، رسول الله جو ديدار ڪئين آ، هڪ مان ڪٺل اي تنهنجي نظرن جو ڪئين مرد مٿي وڌئين ماري، هڪ مان ڪٺل تنهنجي نظرن جو ڪئين مرد مٿي وڌئين ماري، هر چوڪ تي روئندي رڙندي ڏٺم، دانا دلير وڌئين ماري، هڪ مان ڪٺل تنهنجي نظرن جو ڪئين مرد مٿي وڌئين ماري. منهنجي حبيب کي هلندل جنگ ۾ ڏٺئي آ، ڪافرن جي تلوار ڦٽي ڪري منهنجي مصطفيٰ جي بارگاھ ۾ آيو آ، عرض ڪئي آ يا رسول الله، يا حبيب الله، مان آيو آهيان مون کي ڪلمو پڙهايو. منهنجي محبوب جو ڪلمو پڙهايس ۽ منهنجي مصطفيٰ ڪريم ان کي کجورن ڇهارن جي مٺ ڀري ڏني ته کاء. او منهنجا پيارا مسلمان ڀائرو! اهو نئون مسلمان، ان جي هٿ ۾ کجورون آهن، هڪ کجور ان وات ۾ وڌي آ، منهنجي حبيب ڪريم سان ڳالهائي به پيو ۽ کجوريون به کائي پيو. منهنجي محبوب کي عرض ڪئي، سهڻا! مان هينئر ڪلمو پڙهيو آ، نه ڪا نماز پڙهي آ، نه ڪو روزو رکيو آ، نه ڪو قرآن پڙهيو آ، نه ڪو نماز جو طريقو سکيو آ، نه ڪو وضوء جو طريقو سکيو آ، نه ڪو غسل جو طريقو سکيو آ، نه ڪو اسلام جو ڪو احڪام ڄاڻان ٿو. حبيب! نل بٽا نل جاهل آهيان، او منهنجا محبوب! پر جيڪڏهن هينئر مان وڃي ڪري تنهنجو هٿ چمي هنن ڪافرن سان جنگ ۾ شريف جنگ وڙهان، منهنجا محبوب مان شهيد ٿي وڃان ته مون کي ٻڌايو منهنجو ٺڪاڻو ڪٿي آ؟ ته منهنجي آمنه جي لال فرمايو تنهنجو ٺڪاڻو جنت آهي. هينئر تون وڃي، اڃا تو نماز به ڪونه پڙهي آ، روزو به ڪونه رکيو آ. وضو جي به توکي خبر ناهي، پر وڃ، مان مصطفيٰ جي نالي تي جي شهيد ٿي وئين تنهنجو ٺڪاڻو جنت. نئين مسلمان پنهنجي هٿ مان کجورو ڪرائي ڇڏيو، منهنجي حبيب کان تلوار وٺي ڪري منهنجا پيارا دوستو بزرگو جنگ ۾ ويو آ، جنگ وڙهيو آ، شهيد ٿي ويو آ، منهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي بارگاھ ۾ جڏهن ان کي آندو ويو آ، منهنجا پيارا دوستو بزرگو جڏهن اصحابن ان شهيد کي آندو آهي، تڏهن چوڻ لڳا يار ويچارو هينئر مسلمان ٿيو، زنده هجي ها، نمازون پڙهي ها، قرآن پڙهي ها، اسلام جا احڪام سکي ها، هن کي رب خبر ناهي معاف ڪندو يا ڪونه ڪندو، ته منهنجي مديني واري مير فرمايو اصحابو ائين نه چئو، هينئر هن توبه ڪئي آ، منهنجي هٿ تي ڪلمو پڙهيو آهي، هن جي مرڻ جي دير هئي، جنت هن جو انتظار ڪري رهي آهي. او گهڙيء پل ۾ رب سان ملائي محمد، لکين معجزا پيو پسائي محمد، گهڙيء هڪ ۾ رب سان ملائي محمد. ٻيا نبي آيا، انهن نبين کي متعدد معجزا مليا، ڪنهن کي ٻه معجزا، ڪنهن کي چار معجزا، زياده ۾ زياده جيڪي معجزا مليا آهن سي حضرت موسيٰ ڪليم الله اعليٰ نبينا و عليه الصلوة والسلام کي، اهي به نو معجزا آهن يا 13 معجزا. ڪن مؤرخين چيو آهي نو، ڪن چيو آهي 13. ان کان وڌيڪ ڪنهن ٻئي نبي کي معجزا ڪونه مليا. او منهنجا پيارا مسلمان ڀائرو! جڏهن تنهنجي منهنجي حبيب جي واري آئي، الله جي محبوب ڪريم فرض ڪيو، منهنجا مولا! ڪنهن نبي کي چار معجزا، ڪنهن کي اٺ معجزا، ڪنهن کي نو، ڪنهن کي 13، مون کي ڪيترا ٿو معجزا ڏين؟ منهنجي رب ڪريم فرمايو، اي منهنجا پيارا محبوب! توسان ڪو حساب ناهي، منهنجا دلبر! جنهن جڳهه تي وڃين، اي منهنجا حبيب! جي ڪافر جيڪو به معجزو طلب ڪن، منهنجا محبوب! تون گهٻرائجان، دلگير نه ٿيجان، حبيب! پرواهه نه ڪجان، ڪافر جيڪو به معجزو گهرن، منهنجا مصطفيٰ! اشارو ڪرڻ تنهنجو ڪم آ، ان شيء کي معجزو بنائي پيش ڪرڻ مان رب العالمين جو ڪم آهي. ڪافر اچي پنهنجي ڳوهه، ڳئون نه ڳوهه جانور اسين سنڌي ۾ ڳوهه چوندا آهيون توهين خبر ناهي ڇا چوندا آهيو ڳوهه چوندا آهيو نه. ان کي شڪار ڪئين آ، ذبح ڪئين آ، ٽڪر ٽڪر ڪئين آ، باهه تي پچائين آ، منهنجا دوستو بزرگو پچائڻ کان بعد ۾ ان کي پتيلي ۾ برتن ۾ بند ڪئين آ، ان برتن کي مٿان ٽائٽ ڪپڙو ٻڌئين آ، منهنجي حبيب جي بارگاهه ۾ کڻي آيو آ، ڳوهه کي ذبح ڪئين آ، ٽڪرا ڪئين آ، پچائين آ. برتن ۾ بند کڻي منهنجي مصطفيٰ جي سامهون آيو آ. منهنجا دوستو بزرگو! منهنجي حبيب پاڪ کي عرض ڪئين، يا محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم! مان جيڪا هن برتن ۾ شيء آندي آ، جيڪڏهن اها تنهنجي نبوت جي گواهي ڏي ته مان ڪلمو پڙهڻ جي لاء تيار آهيان. ۽ اهو به ٻڌاء ته هن برتن ۾ ڇاهي؟ منهنجي محبوب فرمايو، اي اچڻ وارا! هاڻي پهرين توکي تنهنجي برتن واري شيء ٻڌائيندي ته مان محمد ڪير آهيان. اچڻ واري سوچيو ڳوهه مان هٿ سان ذبح ڪئي آ، هٿ سان ٽڪرا ٽڪرا ڪيا آهن، هٿ سان پچائي آ، برتن به منهنجي هٿ ۾ آ، هيء ڪيئن ٿي ڪلمو پڙهي؟ منهنجا دوستو، منهنجي نبيء پاڪ جڏهن ان برتن تي توجه وڌي آ ته ان برتن مان پيو آواز اچي لا اله الا الله. الله صلي الله عليه وسلم ان منهنجا پيارا ذبح ٿيل پچايل ڳوهه به گواهي ڏني يا رسول الله يا حبيب الله مان گواهي ٿي ڏيان ته الله کان سوا ڪو عبادت جو لائق ناهي ۽ تون محمد ڪريم ان ڪريم رب جو سچو رسول آهين. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هر شيء الله پاڪ منهنجي مصطفيٰ جي تابع کي ابو جهل ابو جهل پنهنجي گهران ڪنڪريون کڻي آيو مٺ ۾ بند ڪري ائين کيسي ۾ وجهي اچي پيو منهنجي مصطفيٰ جي بارگاهه ۾ آيو هي هٿ کي مٿي ڪري چئي يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم منهنجي هٿ ۾ ڇا آهي؟ ۽ هيء منهنجي هٿ، جيڪڏهن تون هيء منهنجي هٿ واري شيء ٻڌائي وين ته مان تو تي ڪلمو پڙهندس. منهنجي مصطفيٰ ڪريم فرمايو، مان ته توکي ٻڌائي سگهان ٿو، پر اهي تنهنجي هٿ واري شيء جيڪڏهن توکي ٻڌائي ته مان محمد ڪير آهيان ته پوء؟ ابوجهل پنهنجي گهر جون ڪنڪريون کڻي آيو، پٿريون. هن کي خبر هئي پٿر آ، بي جان آ. هي ته ڪيئن ڳالهائيندو؟ هن سوچيو ته مديني واري مير کان معاذ الله ثم معاذ الله ڀل ٿي وئي آ. ابوجهل آ جاهلن جو بابو آ. جاهلن جو پيء آ، ان کي خبر ڪانه هئي پر غلام نبي ميسر چوندو آ، هڪ ڏينهن هاشميء سان ابو جهل پيو ڳالهائي، مٺ ۾ جا شيء آ، سا روبرو ڳالهائي، هڪدم هزار ڪلما، هڪدم. هزار ڪلما اتي پٿرن پڙهي ٻڌايا، سمجهي سچي رسول کي اٺڙن به سر جهڪايا، محبوب جي حڪم سان، محبوب جي حڪم سان وڻ به هلي ٿي آيا، سمجهي سچي رسول کي، اٺڙن به سر جهڪايا، محبوب جي حڪم سان. لکين منهنجي محبوب جا معجزا آهن، ليڪن. دوستو! ان جي باوجود به منهنجي حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي شايان شان جيڪي معجزا آهن اهي صرف ٻه معجزا. ڪيترا؟ ٻه معجزا. اهي ڪهڙا؟ هڪ الله جو قرآن ٻيو منهنجي مصطفيٰ ڪريم جو معراج شريف. باقي ٻيا جيڪي معجزا آهن اهي معجزا ضرور آهن پر منهنجي حبيب جي شايان شان ناهن. سج به منهنجي مصطفيٰ جي صدقي بنيو آ، چنڊ به منهنجي حبيب جي بنيو آ. پوري ڪائنات هيئن چوندي آ، جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي، جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي، پنهل پير تو تنهنجي جتيء جو ناهي، جا ٻانهن جي ٻانهي ۽ نه ڪا حجت حيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇا چري چاڳ چوري نه ڪا حجت حيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇا. وري چاڳ ڇوري جا در بدر دنيا ۾ آ دوست توري ڪن ڪين لائق سان سڱ ڪيئن سڏائي جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي پنهل پير تو تنهنجي جتيء جوڙ ناهي جا ٻانهن جي ٻانهي. منهنجا دوستو! پوري ڪائنات منهنجي مصطفيٰ جي صدقي بني آ. اهي معجزا ضرور آهن پر منهنجي رسول ڪريم جي شايان شان ناهن. معراج منهنجي محبوب جي شايان شان ڪيئن نه هجي جو ٻيا به نبي آيا، ڪنهن کي منهنجا پيارا مڇيء جي پيٽ ۾ معراج ٿيو آ، ڪنهن کي منهنجا پيارا ناري نمرود ۾ معراج ٿيو آ، ڪنهن کي الله تعاليٰ جي ذات بابرڪات طور سينا جبل تي معراج ڪرايو آ، پر يار ڪنهن کي عرش ڪونه گهرايو آ، عرش گهرايو ويو آ ته اهو تنهنجو منهنجو محبوب محمد آهي. اي ڪٿي ملڪ مدنيء جو ڪٿي لامڪان آ، اتي جلد پهچڻ منهنجي محمد جو شان آ. او ڪٿي ملڪ مدنيء جو ڪٿي لامڪان آ، اتي جلد پهچڻ منهنجي محمد جو شان آ. او ڪٿي ملڪ مدنيء جو ديس به نوري، ويس به نوري، جبريل پاڪ به نوري، ڄڃ به نوري، گهوٽ به نوري، آيو براق به نوري، مديني جي سائينء جو اڄ خدا ميزبان آ، اتي جلد پهچڻ منهنجي محمد جو شان آ، او ڪٿي ملڪ مدنيء جو. ڪٿي منهنجي مصطفيٰ جو ملڪ، ڪٿي لامڪان. زمين کان آسمان تائين 500 سال جو پنڌ آ ۽ هڪڙي آسمان جي موٽائي 500 سال آ. منهنجا دوستو! اهڙي طرح زمين کان آسمان تائين 500 سال، وري آسمان جي موٽائي 500 سال، وري ٻئي آسمان تائين 500 سال، يعني ست آسمان 700، 700 سال، 7000 سال. او منهنجا پيارا مسلمان ڀائرو! اهي ته آسمانن جي درميان ۾ فاصلو ۽ موٽائي آ، ان کان مٿي سدرة المنتهيٰ رب ٿو ڄاڻي ڪيتري مٿي آ ۽ سدرة المنتهيٰ کان لامڪان ڪيترو مٿي آ، رب ٿو ڄاڻي، ڪنهن ٻئي کي خبر ناهي، ٻيو ڪونه وڃي سگهيو آ، اهو شان تنهنجي منهنجي مديني واري مير جو آهي. رب پوري ڪائنات جو نظام پيو جام ڪرائي. ها؟ پڇڻ وارن پڇيو، اڄ سڀ ننڊ پيا آهن، الله جي تسبيح بند لڳي پئي آ، دنيا جي ڪوني ڪوني ۾ درود و سلام جي صدائون آهن، ڇا آهي؟ ٻڌايو ويو ته الله جو محبوب معراج ماڻڻ پيو وڃي. ڇو پيو وڃي؟ عاشق ترجماني ڪئي ته عرش تي منهنجو سڄڻ معراج ماڻڻ ٿو وڃي. عرش تي منهنجو سڄڻ معراج ماڻڻ ٿو وڃي. تو اسان نالائقن کي اڄ رنگ لائڻ ٿو وڃي. تو اسان نالائقن کي اڄ رنگ. محبوب صلّي اللّٰه عليه وسلّم هن رجب شريف جي مهيني جي ستاويهين تاريخ تي الله تعالي جي ذات بابرڪات پنهنجي محبوب ڪريم کي لامڪان تي گهرايو، پنهنجو ديدار به ڪرايو، پنهنجي دعوت به کارائي آ. منهنجا پيارا دوستو بزرگو! الله پاڪ پنهنجي حبيب ڪريم کي ايترو ته قريب ڪيو آ، ايترو ته قريب ڪيو آ، جو مديني جو مير ٿو فرمائي، رأيت ربي عز وجل بعين الراس، منهنجي محبوب ڪريم فرمايو، مان مصطفيٰ پنهنجي ڪريم رب جو هنن مڇي واري اکين سان ديدار ڪيو آهي. مديني جو مير پنهنجو رب ڏسي آيو پر پوء محبوب جو آيو ته جن جو منهنجي مصطفيٰ ڪريم تي ايمان هو انهن چيو صدقنا و آمنا ۽ منهنجي مصطفيٰ جو جيڪو معراج آ نه عقل تسليم ڪونه ڪندو. عقل تسليم ڪونه ڪندو. هتي عشق کان فيصلو وٺڻو آهي. ابو جهل کي ڪنهن ٻڌايو ته مديني جو سائين ٿو فرمائي، رات مان هتان ويو آهيان مسجد مڪي پاڪ کان ويو آهيان مسجد اقصيٰ، مسجد اقصيٰ کان پوء لام پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، ست آسمان لامڪان تان ٿي موٽي آيو آهيان. آسمان جي وقت مطابق اڍائي گهنٽا لڳا ۽ زمين جي وقت مطابق مون کي 18 سال لڳا ۽ مان عشاء به مڪي ۾ پڙهي آ وري فجر به مان مڪي ۾ پڙهي آ. ابو جهل عقل کان فيصلو ورتو. چي نه ٿو ٿي سگهي. مڪي کان بيت المقدس ٻن مهينن جو رستو آ. ڪيئن ٿو ٿي سگهي؟ ابوبڪر کان پڇيو ويو، ابوبڪر تون ٻڌاء؟ پاڻ فرمائي ادا ٻيو ڪو چوي ته مان به ڪو نه مڃان، پر جي منهنجي محبوب مديني وارو مير چوي ته ابوبڪر جو اهو ايمان آ، رضاء دو عالم. خدا چاهتي هين اور خدا چاهتا هي رضاء محمد اي تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش لگائي خدا اور بجھائي محمد لگائي خدا اور بجھائي محمد اور تعجب ڪي جاهي يه فردوس اعليٰ تعجب ڪي جاهي يه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. صديق اڪبر اهو اعلان ڪيو ته ڪو ٻيو چوي ته نه ٿو ٿي سگهي پر منهنجو مصطفيٰ جيئن چوندو آ ائين هوندو آهي. ڇو؟ منهنجي محبوب جي زبان، جنهن جي لاء الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، اي منهنجا پيارا محبوب، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، اي منهنجا پيارا محبوب، تو پنهنجي خواهش مطابق ڪلام ڪونه فرمائيندو آهين، منهنجا حبيب، تون جيڪو ڪلام ڪندو آهين، اها رب العالمين جي وحي آهي. دوستو! معراج جو عظيم جيڪو تحفو آهي نه، الله تعاليٰ جي ذات پنهنجي محبوب کي ائين سامهون ويهاريو، ڪچهري هلي، ان ڪچهري ۾ تنهنجو منهنجو ذڪر هليو. ان معرڪن ۾ تنهنجو منهنجو ذڪر هليو. منهنجي محبوب فرمايو، عرض ڪيو مالڪ! مون کي لامڪان تي گهرايو اٿئي. پوء منهنجي امت جي لاء ڇا آهي؟ ان جو ڪهڙو معراج آ؟ منهنجي ڪريم رب فرمايو، منهنجا محبوب الصلوة معراج المؤمنين منهنجا محبوب مان رب العالمين تنهنجي امت جو معراج نماز ۾ رکيو. اهي نماز پڙهندا ڄڻ مون رب ڪريم سان ڪچهريون ڪندا. مان رب العالمين سان ملاقات ڪندا. منهنجي محبوب فرمايو، مالڪ ٺيڪ آ پوء مون کي ڏي. الله پاڪ فرمايو، منهنجا حبيب مان 50 نمازون فرض ٿو ڪريان. محبوب فرمايو، ٺيڪ آ. اي منهنجا محبوب! ڪپڙو پليت ٿي وڃي ته ست مرتبا ڌوئندا. منهنجي محبوب فرمايو، مالڪ ٺيڪ آ. منهنجا محبوب! غسل فرض ٿي پوي ته ست مرتبا وهنجڻو پوندو. منهنجي محبوب فرمايو، مالڪ ٺيڪ آ. الله پاڪ فرمايو، منهنجا حبيب ڇهن مهينن جا روزا. منهنجي محبوب فرمايو، مالڪ ٺيڪ آ. الله جا محبوب کڻي واپس پيا اچن. چوٿين آسمان تي حضرت موسيٰ عليه السلام مليو. عرض ڪي، سهڻا رب سان ملاقات ٿي؟ منهنجي مصطفيٰ فرمايو، ملاقات ٿي. سائين ٻيو ڇا ٿيو؟ منهنجي محبوب فرمايو، الله پاڪ مون کي سڀ ڪجهه ڏنو، پر منهنجي امت جي لاء به الله پاڪ ڏنو. سائين ڇا ڏنو آ؟ منهنجي محبوب فرمايو، 50 نمازون، هڪ غسل تي ست مرتبا وهنجڻو، پليت ڪپڙو ٿئي ست مرتبا ڌوئو، ڇهن مهينن جا روزا. حضرت موسيٰ عليه السلام چيو، سائين ڪونه پڙهندا. آئون بني اسرائيلن کان ٿي پيو اچان، مون کي ان جي خبر. چي پوء الله جي نبي فرمايو، سهڻا توهان واپس وڃو، الله پاڪ تنهنجي مرضي مڃي ٿو، الله تنهنجي ڳالهه ڪونه موٽائيندو. منهنجا محبوب پوء ڪن بزرگن فرمايو ته منهنجا مصطفيٰ ڪريم نو چڪر ويا الله جي بارگاهه ۾ رب العالمين پنج پنج مرتبا ڪم ڪندي آيا. جڏهن آخري بار ويا الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا محبوب تنهنجي چوڻ تي مان رب العالمين 45 نمازون ڪم ڪيون، حبيب ڇهه مرتبا وينجڻ به ڪم ڪيو آ، ڇهه مرتبا ڪپڙي کي ڌوئڻ به فرض ڪيو آ، پنجين مهينن جا روزا به مان معاف ڪيا، پر منهنجا راڻا مان رب العالمين جو دستور آ، لا تبديل لڪلمات الله، مان رب العالمين جا ڪلمات ڪڏهن تبديل ڪونه ٿيندا آهن، مان رب العالمين جي فرمان ۾ تبديلي ڪانه ايندي آ، منهنجا حبيب پر توسان حساب ناهي، راڻا تنهنجي اچڻ جي ڪري بظاهر اهي پڙهندا پنج نمازون، مان رب العالمين ان کي 50 نمازن جو ثواب عطا فرمائيندس. محبوب تنهنجي سنت مطابق هڪ مرتبو جيڪو غسل ڪندو، مان رب العالمين ان کي ست مرتبا غسل ڪرڻ جو ثواب عطا فرمائيندس. اي منهنجا پيارا حبيب، جيڪو هڪ مرتبا منهنجا دلبر پليت ڪپڙي کي تنهنجي سنت مطابق ڌوئندو، مان رب العالمين ست مرتبا ڌوئڻ جو ثواب عطا فرمائيندس. منهنجا حبيب پابنديء سان ايمان ۽ احتساب سان رکندا هڪڙي مهيني جا روزا، مان رب العالمين ڇهن مهينن جو ثواب عطا ڪندس. دوستو ته معراج مصطفيٰ جو جيڪو ڏهاڙو ايندو آ نه، اهو توکي مونکي الله رب العالمين جي طرفان ان ڏنل تحفي جو يادياني ڪرائيندو آهي ته هن رات هن مهيني ۾ الله تبارڪ و تعالي تنهنجي لا منهنجي لا پنج وقت نماز جو تحفو ڏنو. ان نماز جي مسلمان توکي پارت هجي. هيء نماز منهنجي رسول ڪريم جي اکين جي ٿڌڪار آ. هي نماز منهنجي مديني واري مير کي راضي ڪرڻ جي بهترين منهنجا دوست بزرگو عبادت آ. هن نماز پڙهڻ سان آمنه جو لال راضي ٿيندو آ. ها اسان گنهگار آهيون، بدڪار آهيون ها پر جي نماز هوندي نه ته قيامت جي ڏينهن تنهنجو منهنجو حامي ۽ ناصر آمنه جو لال. الله جو حبيب آ، ان محبوب سان محبت ڪر، ان محبوب سان پيار ڪر، ايڏو حبيب کي ياد ڪندو ڪر جو ڪا لمحو ڪا گهڙي اهڙي نه گذري جنهن لمحي گهڙي ۾ منهنجا دوستو بزرگو پنهنجي محبوب مديني واري مير صلي الله عليه وسلم جي توکي ياد نه اچي، هر وقت پڪاريندو ڪر ته اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو اڄ. سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي موت هر هر ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي موت هر هر ياد پيو. محبوب کي ياد ڪر، حبيب کي ياد ڪرڻ جو جيڪو ذريعو آ، طريقو آ، نماز آ ۽ هر وقت پنهنجي زبان تي تنهنجي رسول ڪريم جو ذڪر هجي. صلات سڳوري، درود کي پنهنجو وظيفو بناء، عمل بناء. صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي، دوا به آهي. جي غمن غم ڏکائين، حالات ناسازگار ٿي وڃن، منهنجي مصطفيٰ جي درود سان محبت ڪر، نماز سان محبت ڪر. هتي هٿ ٻڌي دست بسته توهان کي گذارش ٿو ڪريان ته مسلمانو پنج وقت جي نماز جي پابندي ڪريو، آخري وقت هلي رهيو آ، خوش نصيب اهي ماڻهو آهن جن جو هن دور ۾ ايمان تي خاتمو ٿئي ٿو. مسلمانو! نماز پڙهندؤ ته خاتمو ايمان تي ٿيندو. مديني جو سائين سڃاڻي توکي مون کي قيامت ڏينهن پنهنجي شفاعت سان بهره مند فرمائيندو. الله رب العالمين منهنجي ۽ توهان جي حاضري پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. الحمدلله هي دوست پروگرام رڪارڊ ڪن پيا. هن مون کي چيو آهي ته هي پروگرام ۽ هن جون نعتون، منقبتون ۽ بيان ۽ ٻيون به تمام اسلامي بيانات نعتيون وغيره يوٽيوب تي چينل آ غلام سجن ان چينل کي سرچ ڪريو اهل سنت جي علمائن سان محبت ڪريو نعت خوانن سان محبت ڪريو اهي جيڪي پنهنجا نوجوانن سوشل ميڊيا به وقت جي ضرورت آ ضرورت آ اسان جا جيڪي مخالف آهن اهي ڪئين طريقن سان ڪم ڪري رهيا آهن ۽ انهن جا جيڪي. ان جا هم مسلڪ آهن جا هم مذهب آهن ان کي سپورٽ به ڪن ٿا ان کي فالو به ڪن ٿا نوجوان کي گذارش آهي جيڪي به اسان جا اسلامي چينلز آهن ان کي توهان فالو ڪريو ان کي توهان سرچ ڪريو ان کي ڏسو ان جي حوصله افزائي ڪريو الله رب العالمين منهنجي ۽ توهان جي حاضري قبول فرمائي وما علي الا البلاغ.